اے ݙیکھو سئیں، چھوٹے چھوٹے ٻچے کھیݙدے ٻیٹھن۔ اے گھر مکمل طور تے تباہ تھی ڳئن اور لوک شودے اتھوں نقل مکانی کر کے کرائے دے مکاناں تے ونڄ ٻیٹھن، کیونکہ ایں ٹائم ہی ہر پاسوں پاݨی جو ہے انہاں کوں ولھیٹی کھڑے اور ہر پاسوں پاݨی سیلاب دا موجود ہے۔ اور اے گھر جیڑھے ہن مکمل طور تے یکے چارے مکان جو ہن، اے انہاں دا جیڑھا لنٹر ہا، اے کٹھے لڳے ہن اور تقریباً اے 7-8 فٹ the اچائی تے ہن۔ 7-8 فٹ the اچائی دے باوجود وی انہیں مکانیں کوں پاݨی تباہ و برباد کر ڳئے۔ چھوٹے چھوٹے معصوم ٻچے ہن جو انہاں دے گھراں دے اپݨے ݙینہہ کوں آندن، کھیݙ کھیݙ کے واپس ول ویندن۔ تے ول اوں کنے بعد اچ کوئی انہیں کنے کوئی عوامی نمائندہ، کوئی ضلعی انتظامیہ یا کوئی اور کوئی ادارہ انہیں کولوں نہیں پہنچ سڳیا۔ انہیں دی آواز ہک ہے جو ساݙے کولوں کوئی اڄ تک بندہ نہیں آیا جو ساکوں سپورٹ کرے، جو ساݙے نقصان کوں ݙیکھے، جو نقصان کوں ݙیکھ کے ولا انہیں نقصان دا ازالہ کرے۔ گھر ݙیہدے پئے ہوسو جو اے گھر ایں ٹائم ہی پاݨی انہیں دے آسو پاسو ارد گرد پاݨی ہے۔ اے جیڑھا پاݨی کھڑے تھیا، اے تقریباً کوئی 4 فٹ پاݨی ہے، 5 فٹ مزید کھڑے تھیا۔ اے گھر جو ہے مکمل طور تے اے تباہ تھئے پئن اور اے غریب لوگ ہن، انہیں گھراں کوں چھوڑ کے کہیں ٻئی جاہ تے نکل ڳئے، جو اپݨے رشتہ دار انہیں کوں پناہ ݙتی پئن۔ اے مکمل طور تے اے تباہ تھی چکن۔ اے سارے غریب لوگ ہن جنہاں دے گھر تباہ و برباد تھئے پئن اور اے سارا تہاکوں نظارہ ݙسدا پیا ہوسی۔ تقریباً کوئی 150 گھر جو ہے ایں دریا دی طغیانی دے وچ آ ڳئے اور مکمل طور تے اے تباہ تھیا ہویا تہاکوں نظر آندا پیا ہوسی۔ کجھ لوگ جو ہن او کیمپ لائی پئن، تمبو لائی پئن۔ کجھ گھر جو بالکل مکمل طور تے تباہ تھئے ہوئے نظر آندے پئے ہوسن، ساݙا کیمرے دے سامݨے تہاکوں نظر آندا پیا ہوسی۔ اے ݙیہدے پئے ہوسو کہ اے پاݨی دا کٹاؤ اور اڄاں تک پاݨی جو ہے تھوڑا تھوڑا روانگی کریندا پئے، لیکن مکمل طور تے اے تباہی دے نظارے تہاکوں ݙسدے پئے ہوسن جو لوگ اپݨے گھر چھوڑ کے نقل مکانی کر کے اتھوں کوچ کر ڳئن اور اپݨے رشتہ داراں کن لڳے ڳئن۔